إذا السلام عليكم ورحمة الله. دائما في إطار درس لي غاسين كاري. الو غادي نشوفوا التمارين الصفحة رقم 16. إذا نهار الحد فاش درنا اللايف شرحنا الدرس ديال غاسين كاري، شرحنا كيفاش تيكون، والأساسي فيه أن لا غاسين كاري راها بوزيتيف. دونك غادي نخدموا اكزرسيس 1. دونك A تيغال لا غاسين كاري دو 5 au carré. قلنا على ان لا غاسين كاري كطير مع أس 2، اذا تيغال 5. هذا اكزرسيس 1. ندير هنا باج 16، لا باج 16. الوغ B égale racine carrée de moins 3 au carré. عندنا هاد لو كا هذا قلنا على ان لا غاسين كاري دائما غادي تكون بوزيتيف. اسكو هذه صحيحه؟ اسكو راسين كاري دو موان 3 au carré اي تيغال موان 3؟ الوغ سي فو، يعني هذه ما كايناش. الوغ سي égale racine carrée de 14 sur 3 au carré. Elle est positive, alors c'est 14 sur 3. كنتمنى ان التمرين يبان لكم مزيان. غادي نحاول انني نقرب ما امكنني باش يبان لكم، باش تبان لكم السبوره. الوغ دي égale racine carrée de 2 sur 7 au carré. هذه حاله خارج الاس 2 على برا ديال لا غاسين كاري، بحال الا كانت لداخل بحال الا كانت برا، اذا كتساوي 2 sur 7. alors E égale racine carrée de 1 plus 2 au carré الكل أس 2. لاحظوا هنا أس 2 أس 2. الوغ إيتيغالا هاد أس 2 كيحيد لنا لا غاسين كاري، ما كيحيدش لينا أس 2. إذا إيتيغالا 1 بلس 2 أو كاري. هذا هو التمرين رقم 1. هادو كلهم سون دي كالكول، سواء 1 سواء 2 سواء 3 و سامبليفي في 4. الوغ غادي ندير 1 2 في اكزرسيس 2. كنتمنى ان هذا واضح. الوغ 2 اكزرسيس 2. Alors, exercice 2. Alors, B, exercice 2, toujours la page 16. B est égal à racine de 4 sur 9. Est égal à racine de 2 sur 3 au carré est égal à 2 tiers. هذه هي B. Par exemple, C est égal à racine de moins 16 sur moins 25. هذه راه ماشي نيجاتيف، راه سي بوزيتيف، لان موان سور موان 4 alors est égal à racine carrée de 4 au carré sur 5 au carré est égal à 4 sur 5. وديجا درنا على ان racine carrée de A sur B est égal à racine de A sur racine de B. هي هذه اللي طبقنا racine de 4 au carré sur racine de 5 au carré. غير حركت المراحل باش نقاد او لا نخرج دغيا. دونك غنمشيو للكالكولي 3. هادو 2 هادو كلهم سون دي كالكول. الوغ اكزرسيس 3 عندنا موان راسين كاري دو 25. هادي راه ماشي الا كانت هنا راه موان لا راسين كاري بوحدها راها يتيغال موان 5. لاحظوا موان يعني خارجه هاد الموان، لا راسين كاري بوحدها وناقص راه كاينه على برا. الوغ B est égal à racine carrée de 32 sur 2. شنو هي racine carrée de 32 sur 2؟ هي racine carrée de 32 sur racine carrée de 2. كتساوي لنا شنو هي 32؟ c'est 4 fois 8 sur racine carrée de 4 fois 8 16 fois 2. غنحيد لي باطر ليا تيغالا racine carrée de 16 fois racine carrée de 2 sur racine carrée de 2.
Alors, غتمشي هذه غتعطينا إتيغال 4. Racine carrée de 16, c'est 4. Alors, racine carrée de moins 7 au carré. نفس الشيء. Racine carrée de moins 7 au carré est égal à moins 7. Donc, c'est faux. Racine carrée كنحاول انني نقاد نمسح. كنتو داك العام كتقولوا لي ما كيبانش لكم كتبانش السبوره. الوغ دي تيغالا راسين كاري دو موان 4 فوا موان 9 تيغالا موان مع موان كتمشي. الوغ 4 فوا موان 9 سي راسين كاري دو 36 تيغالا دي تيغالا 6. هذه هي exercice 3. الوغ غادي نمشيو ل 4 exercice 4. الوغ simplifier les expressions suivantes. Alors a est égal à racine carrée de 25 plus racine carrée de 49 plus racine carrée, moins racine carrée de 9, pardon. Alors racine carrée de 25, il y a 5, plus racine carrée de 49, c'est 7, moins racine carrée de 9, c'est 3. Je n'ai pas 25, il y a comme ça, donc 5, 49, c'est 7, 7, il y a 7. Alors, 5 plus 7, c'est 12, moins 3, c'est 9. Alors A est égal à 9. Alors pour B est égal à racine carrée de 144 moins 5 racine carrée de 81 plus 2 racine carrée de 100. Alors 144 c'est 12 moins 5 fois 9. 9 fois 9 c'est 81 plus 2 fois 10. Alors égal à 12 plus 5 fois 9 c'est 45. Pardon, on a moins. Plus 20. Alors 12 plus 20 دائما شنو كنديرو كنسبقوا الموجب هذا كنمشيو للسالب. 12 plus 20 c'est 32 moins 45 c'est est égal à moins. Alors 12 alors égal à moins 13. هذه هي pardon c'est B. B est égal à moins 13. كنظن على انكم قلتوا النتائج او انا كنتمنى انكم تفهموا ماشي تبقاو تنقلوا لان راه ساهل. الطريقه ديال راسين كاري راه سهله ديجا شفناها هذاك العام. الوغ سي غندير سي est égal à 3 racine carrée de moins 2 au carré plus 7 racine carrée de 36 moins 4 racine carrée de 64. Alors, C est égal à 3 racine carrée de moins 2 fois moins 2, on va dire 4, plus 7 racine carrée de 6 au carré, moins 4 racine carrée de 8 au carré. Alors, C est égal à 3, moins 4 c'est 2, plus 7 fois 6, moins 4 fois 8. Alors, C est égal à 6, plus 42, moins 32. Alors, C est égal à 48, moins 32. Alors, est égal à 16. هذه هي C. Alors, نمشيو ل D. نمسح التمرين باش تكون دي باينه. Alors, moins 5 fois racine carrée de moins 4 au carré, plus 7 racine carrée de 121, moins 11 racine carrée de 169. Alors, est égal à... إذن بالنسبة لدي باردون دي لأن صحابي واش كنسجل ناقص 5 في ناقص 4 ودرت 4 أس 2 دونك هي 4
plus 7 fois 11 c'est 121 moins 11 fois 13 13 هي 169 هي 13 أس 2. alors moins 20 plus 77 moins 143. alors 77 moins قلت لكم شرحت ان الصغير ناقص الكبير اللي ما عارفش يحسبها كنديروا ناقص وكنحطوا الكبير ناقص الصغير، كنديروا ناقص ونديروا الكبير ناقص الصغير. اذا شكرا لكم على التتبع ديالكم القناه، والى فيديو اخر ان شاء الله. ودائما وابدا كما العاده ما تبخلوش عليا باللايك وبالبارطاج ديال القناه والتعاليق ديالكم، هي اللي كتشجعنا وكتخلينا اننا نطوروا من القناه ديالنا ومن المقررات اللي غادي نخدموهم. وغادي ناكد ان المقرر ديال ترومبلان بروميير سي راني غنبداه ان شاء الله عام قريب. اذا شكرا لكم للمره الثانيه.